سماج دا رواجی اللی سنگت کان دی آخدر دا بد مزاجی اللی سنگت کان دی زندگی نا دشمن دا زند تینا جند نا محنت مرز زندگی نا دشمن دا زند تینا جند نا مرز سے دا لا علاج اللی سنگت کان دی اینو نا سبجیکٹ خاص براوی زبان نزیہ سے آنے نا زبانے براوی کنا گچھے نا ترانے براوی کنا کیر لوز دانا آنے نی تخک کیر لوز دانا آنے نی تخک خرینی سا آنے براوی کنا کی دانا وجودت وجود کنا سفر کاروانے براوی کنا جنونت ارے جنونت محبت ارے دارتوں کنا شوق شانے براوی کنا خدایا مددگار مریض گام گام خدایا مددگار مریض گام گام مزن کی روانے براوی کنا اوشک غیر انا بدگمانی نا آڑ اوشک غیر انا بدگمانی نا آڑ خودے نا نوانے براوی کنا شہزاد غنی صاحب توجہ کدا خاطرانم کنے دوست دا کدا خاطرانم کنے دوست دا سلام نا زبانے براوی کنا